اڃا تنهنجي سنڀت پوري نه ٿي آ. يڪو نلڪو سوگهو هو، هاڻي ته وئي آن اڳارون. ٿوري ٽيم ته لڳندي نه. آئي اتي به نابود آ هڪڙي، ڪيڪ ڪٽي ويهي رهندي. هن کي ٿورئي هوندو ته ڪو پوئتي رهيل آ جان ڇا. ڪيڪ نه ڪيڪ ٿي کاراوئي هو. پيس کاراوئي به شڪر ڪر. پوئين دفعي سڀني ٽوڪ ڪيس، هن دفعي متان حياء ٿئيس. ڀرڳڻيو حياء نه ڪو. توهان جا حوالا نه کٽندا. مان هليو ٿو وڃانو ٻاهر، پوء ويٺيون هججانو. ابا جڏهين ماء ات واري جي سنڀ تي کٽي. ڇڙو ماتي نه هڻ نه، تون به ته سنڀرين ٿي اڃا. مان تيار آهيان، مان رڳو برقعو پائيندس. مان کي به اهي ٻه منٽ لڳندا، توهان پاڻ وڃجانو، مان هلانو ٿو. هاڻي سنڀري ويا آهيون، گڏ ٿا هلون. مائي جود ڪر تون به. ڪاڏي ويو مانجو برقعو؟ الائي ڪاٿي رکيم. سڪون سان سنڀرڻ به نه ڏجانو. هلان ٿي مان هلان. هي به نڀاڳو ٺهي ئي نٿو. لهي ٿو وڃي هر هر. آئي مان اٿيس. لٿو بهانو توهان جو. منهن ڪاري وڌو. اتي موران ايندي، معشوقا ايندي يا نڪ وڍي سڪي ايندي. تون نه هل. امان گهر ڪيترو لڪي ويهندس. هي گهر مان کي کائڻ ڪان ٿو اچي. ٻي ڳالهه ناهي آئي، هي ڌوتيون توسان اهو قصو چورينديون. هنن جون شيطاني ۾ ڊگريون ٿيليون هن. امان جيڪو ٿيو ڏٺو ويندو. هل ته هلون. چڱو هل، مان کي ڇاهي. پرين پيار پنهنجو لڪائي نه سگهندين، لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين. پرين پيار پنهنجو لڪائي نه سگهندين. لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين. تون رسمن رواجن جو پابند ٿيندين. تون رسمن رواجن جو پابند ٿيندين. ملين به ڪٿي هتي هتي ملين به ڪٿي مسڪرائي نه سگهندين لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين. لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين. مان سڀني آيل مهمانن کي دل جي گهراين سان ڀليڪار ٿي ڪيان ڪري. هيڏي توهان کي چپ نٿي اچي ڪري چپ ڪري بيان ٻڌو نه ڪري هيڏي ڪتي پٽي تي آئي آ ڪنا پنهنجا وار ڪٽڻ آئي آ ڪري چپ ڪري ويهو keep quiet finger on the lips ڪري. توهان کي مان welcome back ٿي ڪيان ڪري پوئين سال به توهان آيا هئا ڪري هن سال به آيا هئا ڪري اڄ مان الاهي سالن کان پوء وڏي مشڪل سان 17 سالن جي ٿي آهي ڪري اڄ مان توهان کي ٻڌائيندي هلان ڪري ته منهنجي برٿ ڊي آهي ڪري هيپي برٿ ڊي ٽو you به ڪري معنيٰ اڄ منهنجي سالگرهه آهي ڪري اڄ معنيٰ مان 17 سالن جي ٿي ويس ڪري فائنلي ڪري اڄ جي هن افسر موقعي تي مان توهان سڀني کي چوندس ڪري ته ڪنڍيون، گور يا ڪيش انعام ڏيڻ چاهيو ڪري ته مان بلڪل به برو نه مڃيندم ڪري دل کولي ڪري جيڪو وڃي اهو ڏيو ڪري جائداد ڏئي سگهو ٿا ڪري ڪار ڏئي سگهو ٿا ڪري اٽي جو ڪلو مڻ جيترو وڻي اوترو ڏئي سگهو ٿا ڪري چانورن جا ڪٽا ٽرڪ ڀرائي ڏيو ڪري مان ڪجهه به معنيٰ دماغ ۾ نه ڪندم ڪري ڇو ته توهان خبر ڪري مونکي دماغ آهي ئي نه ڪري ته مان دماغ ۾ ڪاٿو رکندم ڪري. ٺيڪ ڪيون ڪري. سڀن ماين کي ڪچي پڪي زنانن کي خوشي کجڙي جو اسلام عليڪم تحفي ۾ يا علي مدد دودھ ڪي دھلي رومال ڪي پوچي سچي پتلي گرو تاجل جو چيلو اپني گھر ڪي چوٽي نائڪ سردار بڙي گھر سي خوشي کجڙي ڪي طرف سي هيپي برٿ ڊي ٽو you اڪيوين توپن جي سلامي. خوشي جان يي شعر آپ ڪي ليي عرض ڪر رهي هون ڪري. آپ ڪي آني سي آئي هي بهار ڪري آپ ڪي آني سي آئي هي بهار ڪري آپ ڪي جاني سي آيا هي آرڙ ڪري. شعر جي رن ئي رولي ڇڏيائين. خوشي اڄ مزو ڪجانء ڪري. ائين نه مانجي گلا ڪرائي وجهي ڪري ته ڀرڳڻ جي برڊي تي مزو ئي نه هيو ڪري. آها. هل ڙي هل. ٺڳي ٺڳي مون سان ٿي وئي ٺڳي. الله. ٺڳي ٺڳي مون سان ٿي وئي ٺڳي. ڪنهن ڪئي ٺڳي توسان ڪنهن ڪئي ٺڳي. ڪنهن ڪئي ٺڳي توسان ڪنهن ڪئي ٺڳي. منهنجي 100 روپئي جي سڳي مون سان راڻل ڪئي آ ٺڳي. منهنجي 100 روپئي جي سڳي مون سان راڻل ڪئي آ ٺڳي. دادوءَ ڏانهن مان ڏينديسانءِ، موري مٺا هلي وينديسانءِ. منهنجي 100 روپئي جي سڳي مون سان راڻل ڪئي آ ٺڳي. الله. ٺڳي ٺڳي مون سان ٿي وئي ٺڳي. الله. او لک لڳي ويا ڪهڙي ڳالهه آ، لک لڳي ويا ڪهڙي ڳالهه آ. راڻل منهنجو زميندار آ، ڀورل منهنجو ڀوتار آ. او لک لڳي ويا ڪهڙي ڳالهه آ، لک لڳي ويا ڪهڙي ڳالهه آ. وٺي لکن جو هار مون کي جاني ڪيو آڌار، لکن جو هار مون کي جاني ڪيو آڌار. ويو آ ڪراچي لڏي مون کي لاڙڪاڻي ڇڏي، ويو آ ڪراچي لڏي مون کي لاڙڪاڻي ڇڏي. وٺي لکن جو هار مون کي جاني ڪيو آڌار. واٽن تي اکڙيون وڇايا ويٺو، گلابن سان گهر سجايا ويٺو. ڪڏهن تون مون ڏي ايندين مٺڙا، ڪڏهن تون مون ڏي ايندين مٺڙا. ماسي ڇا ته ڊزائن پاتي ٿي. منهنجو پرين منهن ڌوئي نه ڌوئي، الله منهنجو پرين منهن ڌوئي نه ڌوئي. صدقو وڃانس پوءِ به چنڊ ٿو ٻري، صدقو وڃانس پوءِ به چنڊ ٿو ٻري. ڪاٿي آ جانيءَ جو ڳوٺ مون کي وٺي ته هلو، ڪاٿي آ جانيءَ جو ڳوٺ مون کي وٺي ته هلو. وٺي ته هلو مون کي وٺي ته هلو، وٺي ته هلو مون کي وٺي ته هلو. ڏني اٿئي قرب جي ڪوٺ مون کي وٺي ته هلو. ڪاٿي آ جانيءَ جو ڳوٺ مون کي وٺي ته هلو. واह ڪيا درد هي تيري آواز ۾ شوري. ڀلو ٿي مليو يا ڪسو ٿي مليو، ڀلو ٿي مليو يا ڪسو ٿي مليو. او ٻڌائي ته ڇوري مڙس ڪهڙو ٿي مليو، ٻڌائي ته ڇوري مڙس ڪهڙو ٿي مليو. ڀلو ٿي مليو يا ڪسو ٿي مليو. مولا منهنجي جانيءَ کي آفيسر بڻائي، ويٺو هجي ڪرسيءَ تي حڪم هلائي. او نوڪر هجنس کوڙ جانيءَ جي خدمت ۾، نوڪر هجنس کوڙ جانيءَ جي خدمت ۾. مولا منهنجي جانيءَ کي آفيسر بڻائي. منهنجي 100 روپئي جي سڳي مون سان راڻل ڪئي آ ٺڳي، منهنجي 100 روپئي جي سڳي مون سان راڻل ڪئي آ ٺڳي. دادوءَ ڏانهن مان ڏينديسانءِ، موري مٺا هلي وينديسانءِ. منهنجي 100 روپئي جي سڳي مون سان راڻل ڪئي آ ٺڳي. الله. ٺڳي ٺڳي مون سان ٿي وئي ٺڳي. او شوري. چاچي مان شڪا، هاڻي تنهنجي جهمر جو وارو آ ڪري جهمر ته ڏيکار نه ڪري. آئي اسان هاڻي ڪراڙا ٿي وياسين، هاڻي نئين جوانين کي گهرائي. ايڏو پوپري ويٺي ٿي نه، انهي کي گهرائي. ڪو ضرور نه آهي پوپري کي جهمر هڻڻ جو، ڏسان ته صحيح ڪيئن ٿي جهمر هڻي، ڄنگهان ته ڀڃانس. نه ڪري آئونٺي تي چڙهي، مان به ڳالهه ڪئي. آئونٺي تي هر ڪو پاڻ چڙهي، مان پنهنجي آئونٺي تي چاڙهڻ کان ڄڻي آهيان ڇا؟ مائي توکي ته خدا جي جهڙي کان ڊهو ڏي، نٿي ڏسي ڪو ٽيم ٽيبل ڪو موقعو، بس اهو وات چالو ٿو ٿي وڃي تنهنجو. تون به چڻگ ٻاري ٿي چئين ته باهه ڪنهن ڏني آ؟ اسان کي الله اها عادت ناهي ڏني، اهي تنهنجا پار پتا آهن، پنهنجا پار پتا نه ڏي مان کي. سڄي ڳوٺ کي خبر اٿئي ڪنهن جا پار پتا آهن، مان کي چوڻ جي ضرورت ناهي. ککر وانگي ته تون تيار ويٺي آن. مان ڳالهه ڪئي، مان چيو هاڻي اسان ڪراڙا ٿي وياسين، اسان جي ٽيم گذري وئي، اسان پنهنجي زندگي گذاري آياسين، هاڻي نوجوانن جي ٽيم آ، انهن کي جهمر هڻايو. ڇا غلط چيو مان؟ نه نه مان کي ٻڌاءِ ته صحيح، جو ايڏو ڪاڪڙو ڪيو ٿي. معشوقا خان، مان تنهنجي رڳ رڳ کان واقف آهيان، متان ڀل هجئي، مان توکي پراڻي ٽيم کان وٺي سڃاڻان. اهو ڍيڪ ڏئي ڳالهائڻ تنهنجي پراڻي عادت اٿئي. اسان جي نيت صاف آ، من تنهنجو ميرو آ، مان کي نه چئو پنهنجو. چاچي ملوڪان، توهان کي خبر آهي ته توهان ڀرڳڻ جي هيپي برٿ ڊي ٽو يو ٿا خراب پيو ڪري. اڄ جي ان افسر موقعي تي دنيا جي وڏي ۾ وڏي شخصيت پيدا ٿي آ ڪري. توهان کي ان ڳالهه جو احساس ناهي ڪري؟ توهان جهيڙي ۾ لڳي ويو آهيو ڪري. مانجي برٿ ڊي معنيٰ خراب ٿي وڃي ڪري. مين اپني جاب ڇوڙ دون ڪري. مائي جتي رنا ملن اتي جهيڙو ۽ گلا نه ٿئي. Not possible. خوشي ڪر ڪو ڪ ڪ ڪ ڪ ڪلام ڪري ته ٿي وڃن سڀ خ خ خ خوش ڪري. جوڀن مالا جو مبارڪ هو تم ڪو يي سالگره تمهاري سدا خوش رهو يي دعا هي هماري ها مين ني ڀي سالگره ڪي ٿي ها مين ني ڀي سالگره ڪي ٿي پر ڪوئي نهين آيا ٿا الڳ بات هي پر ڪوئي نهين آيا ٿا الڳ بات هي مبارڪ هو تم ڪو يي سالگره تمهاري. سدا خوش رهو تم دعا هي هماري. ان ديس تي آخر ڇاهي جو منهنجا پيار به وسري ويا ٿي. ان ديس تي آخر ڇاهي جو منهنجا پيار به وسري ويا ٿي. وري موٽي اچڻ وارا ڇو ڦيرا ڪونه ڪيا ٿي. ان ديس تي آخر ڇاهي جو منهنجا پيار به وسري ويا ٿي. هن ديس تي آخر ڇاهي جو منهنجا پيار به وسري ويا ٿي. گائز هاڻي اها شي کڻي آئي آ ڪري جنهن جو توهان سڀني کي انتظار آ ڪري ٻڌايو شاهه ٿو ڪري. کنڊ جون ٿيلهيون ڪري، آ چاچي معشوقا، وٺ پنهنجي کنڊ جي ٿيلهي ڪري. هڪڙو نئون رواج ڪڍيو ٿي مائي، سالگرهه آهي ڪي نه ٻوڪي آ جو کنڊ جون ٿيلهيون ٿي ورهائين. جيڪو غريبي حال آ ڪري توهان جي سامهون پيش آ ڪري. مان توهان سڀني کان غريب آهيان ڪري. هيپي برٿ ڊي ٽو يو پوء به ڪيان ٿي نه ڪري. توهان سڃيون بکيون آهيو ڪري. گنديون ڀرينديون ٿيون وڃن ڪري. باقي برٿ ڊي نه ڪجانو ڪري. ته پوء اسان به اچون ڪجهه کائون پيئون ڪري. ڀلا جيڪو حال آ هاڻي اهو کنڊ جون ٿيلهيون به مان الائي ڪيئن مشڪل سان ڪيون ڪري. وٺي آئون نڪراڻ جي ڪيو ڪري. آ وٺ تون به هيڏيان ڪري. هاڻي ڏئين ٿي ته ٽي ڏي. قربان ان جي زال ڌار، مان ڌار، روشو پنهنجي زال سان ڌار. سڏ هڪڙو ڪري، ٿيلهيون وري ٽي ٽي ڪري. شو ڪري، چاچي وڏي سياڻي ٿي ٿئي ڪري. اسان امان ڪيڪون کائڻ آيا هئاسين. اسان کي ڪهڙي خبر ته تون اهو ٿيلهيون ڏيندينء کنڊ جون ته مان اچان ئي نه. باهه ڏيانء. پوئين دفعي به گلا ڪرائي مان کي چيو هو موران، آئي نه هلون. مان چيو نه آئي ان ويچاري جي خوشي آ، سادڙي آ ويچاري، هلونس ٿا. پر ڪهڙي خبر ته تون ته صفا نٺرو آن بڻا، کنڊ جون ٿيلهيون تنهنجي سالگرهه آهي. انهي ڀؤ کان اسان سالگرهه ڪيون ئي نه، وڃون ئي نه ڪاڏي سالگرهه تي. سالگرهه تي وري ٿيلهيون تي ڏي، ٻڪي جو پڻي جي ٻڪي آ نه بيغرت، ٻڪي ٿي وري ڄڻ ملهائي پئي. ڪالو ته جيئرو ويٺو آ، ڪنهن سان ٿي پئي ٻڪيون ملهائين. باهه ڏيانء سر کي، سادڙي آهين ڪو قرآن تي به تنهنجو لحاظ ڪندي آهي انهي سادڙيائپ جي ڪري. نه ته تون جيڪو اسان کي رت ڪيو آ نه، بيهاري بش ٺهڻ جهڙي آن. کاڌڙي هڪڙي. ٿيلهيون ٿي ڏي پئي. معتبر. وڃانء ٿي مان. واپس ڪر گهور مان کي. هيڏي ڪر. هيڏي ڪر مان کي گهور واپس ڪر. مان نٿي ڏيان ٿيلهيون ڪري. مان نٿي ڏيان ڪري. ڏسان ڪير مان کي وٺي ڏيکاري ڪري. مان ڏسان ٿي ڪري. تان هلو هاڻي هلو نڪرو هلو ڪري. ياد تون ٿو اچين ڏينهن گذري نٿو ياد تون ٿو اچين ڏينهن گذري نٿو پر هڻي وقت پنڇيء جا اڏري نٿو اڏري نٿو. ياد تون ٿو اچين ڏينهن گذري نٿو. ياد تون ٿو اچين ڏينهن گذري نٿو. ڪو ته آهي هتي چانڊوڪيءَ جي مثل، ڪو ته آهي هتي چانڊوڪيءَ جي مثل، ڪو ته آهي هتي چانڊوڪيءَ جي مثل. چنڊ جنهن جي ڪري اڀري نٿو، اڀري نٿو. ياد تون ٿو اچين ڏينهن گذري نٿو. ياد تون ٿو اچين ڏينهن گذري نٿو.